دگ ءِ کشا میڈیکل اسٹور ءِ دیما کسانیں کیبنے کہ آئی ءِ تہا جنینی درستیں سامان دز کپاں۔ کریم، پوڈر، سونی مٹ، سرکی، لالی، میک اپ، در و والی ءَ بگر داں سریگ و گرچادر ءَ درا۔ کیبن ءِ دیما لہتے گوربند رتکگاں و دیمی پاٹ ءِ سرا جنینی پٹ ساہیں کریم، پیڈ و چڈی انت کہ سرظاہر ءَ ایراں۔ کیبن ءِ دیما پکوڑا والائی ءِ کاپرے کہ آئی ءِ پکوڑہانی آس ءِ دیت نزیک ءَ گوزوکیں مردماں دل سیاہ و تکانسر کنگا انت۔ راستی نیمگا ریڈی ءِ سرا لہتے سبزی و نیبگ ایر انت و ہمے نیبگ والا ءِ کشا دگہ ریڈی کہ آئی ءِ تہا کاجا، چنا، شیلانچ، کوپڑا و دگہ ہشکیں نیبگاں۔ چپی نیمگا راشنی دکانے کہ آئی ءِ دیما سیمنٹ ءِ سرا مدام ملنگ دادو نشتہ۔ برے برے آ دکان ءِ دیما وپسیت ہم و برے برے دکانانی دیما پر تری۔ ملنگ دادو سرا برابر نہ ایں، وتی سد و انانا نہ ایں، آئی ءِ ریش و سر ءِ مید دراج و مزن انت و چل و لیگار انت، پچی درتگ و جنجنڈاں۔ آئی ءَ دراجیں نپاد سری چادرے مدام کوپگا ایں۔ ہر وہدا کہ وپسگی بیتی چادر ءَ سر ءِ چیرا کن۔ چوریگ آئی ءَ مدام کنت کناں، بلے آ ہچ نہ گوشی۔ چوریگاں نہ جنت و نہ آیاں زاہ و بد کن۔ ملنگ نہ پنڈیت، دست ءَ کسی کرا نہ شہاری۔ بلے دکاندار و نیبگ و سبزی والا مدام آئی ءَ ورگ و نوشگی چیز دیاں۔ لہتے ورنائیں بچک انت کہ ٹاپش یک کشا رستگ انت و ٹل و مل انت و گوں وتی پراہیں کاٹنیں شلواراں دکانانی دیما پر تراں۔ لہتے بچکاں موٹر سائیکل گون انت و دم پہ ساعت رونت اے سرا و کایاں آ سرا۔ اے بازار ءَ جنینیں دکان ہم یکیں کیبن انت و جنینیں دکاندار ہم یکیں زال ماسی انت کہ کیبن ءَ نشتہ۔ نیم عمریں جنینے میدی ماش کنگ انت و دیم ءِ دروشمی کمے رتکہ۔ کساس 50 سالی جنینے، چالاکے، مسکرا باز و وشروہے۔ آ وتی دکان ءِ دیم ءَ اوشتوکیں بچکاں مدام زاہ دنت و مسکرا کن کہ شما عاشقی کنئے، بلے آ کس ءَ چہ وتی دکان ءِ دیما نہ گلینی و مکن نہ کن۔ آ عاشقیں بچکاں پجہ کاریت و چلنڈیں جنکانی تب و ہیلاں ہم زانت۔ آ زانت کہ کجام جنک کجام بچک ءِ یار انت و کجام جنک کجام بچک ءَ بڈگا انت و پلگ و ورگا انت۔ آ روچی نوکیں جنکے ءَ کہ چد و پیسر بازار ءَ گندگ نہ بیتگ ات، آئی ءِ رنگ و داب و ناز و اداہاں سجہیں عاشقانی دل گوں وتا کشتاں۔ آ پٹکیں و جان ءَ پریں جنکے ءَ۔ آئی ءِ تنکیں لنٹانی بچکنداں بازار ءِ بچکانی عاشقیں دل گیشتر زدگ و ٹپی کتاں۔ دو سے لنڈ و بانڈ آئی ءِ سر و چانپان ات۔ چمی لنڈ و بانڈاں یکے آئی ءَ وتی چمانی چیرا کت و آئی ءِ گرمیں کیسگ ءَ را سارت کت و انچیں چپوے جت کہ کس ءَ آئی ءِ نقش نہ دیستاں۔ مردنی اے روچ ءَ منا ہم ہمے لڈوکیں پری ءِ کراماں بے ہنان کتگ۔ اے دمان ءَ ما ماسی ءِ دکان ءِ دیما اوشتوک اتاں۔ ماسی کندگا ات و گوشگا ات، بزگاں، بزگاں، شمارا اے مزن پر کشاں۔ شما بزگ بئے، اگاں نہ مرئے بلے رندگی کارئے۔ پدا آئی ءَ منی نیمگا چاران ءَ دست دراج کت و گوشت، آ بچکا گندئے کہ لنٹ لوجاناں، شر ئے تو ہمے وڑیا وپسر۔ نوں دست ءَ مچا کن و بتر۔ 2000 کلدار نگدیں بائینت۔ جنک ءَ شریں پلے کو۔ سرکی و میک اپ ءَ بگر داں کریم و پوڈر و گوداں بندہ وتی پرس شر پر کو۔ بلے شر کو، ایشانی دوا ہمشیں۔ من و گوشاں کہ درستیں لنڈ چو۔ آئی ءَ وتی گپ کپی کت۔ من کمے بچکندت و ماسی ءِ نزیک ءَ شتاں۔ لاگر، بچہ ترا یکے گورگندے مداں، تئی وڑیں ننوانی گور ءِ پشکاں کشاں۔ بابا، اے درو دروگاں، عاشقی، دوستی، وپاداری، اے ہشکیں گپاں۔ ادا کس ءَ وپا نے۔ ہر کس وتی مطلب ءَ کش و پشت ءَ مان دے۔ جنک پہ زر و کلدار و بچک پہ پر و گرمیں اندام۔ من ماسی ءِ گپانی تہا کسہ یے گندگا اتاں۔ انچو مارگا اتاں کہ ماسی زندگیں کارستے و اے کسہ ءِ نبشتہ کار من آں۔ ماسی، تو زانتگ ات کہ آئی ءَ بڈگاں، گڑا تو پرچا حال نہ دات؟ من کہ حال بداتیں گڑا منی دکانداری ءِ پائدہ چے؟ ہمے بے سدیں عاشقانی برکت ءَ منی دکان چلگا ایں۔ من مدام جیڑ ات کہ ماسی پرچا دکان ءَ نشتہ؟ زاناں آئی ءِ لوگ ءَ مردین نیست، چک نیست، آئی ءِ مرد کجا ایں؟ آئی ءِ لاچاری چی ایں کہ وت دکان ءَ بنندی؟ اے بازار ءِ تہا جنین آدمانی دکان چد ءُ پیسر کس کدی نہ بیتہ۔ ماسی اولی دکاندار ایں کہ جنینے۔ اے انچیں جست اتنت کہ من وتی اندر ءَ گوں وتا کتاں، بلے گوں آئی ءَ جستانی کنگ ءِ ہاٹیگ نیست ات۔ ماسی، جستے بکناں؟ بے انانی چہ منی زبان ءَ در اتک۔ من زانت کہ تو کل کچینگا ئے، ترا جستے ءَ۔ گڑا بیا ٹیبل ءِ سرا بنند و جستا بکن لاگر۔ آئی ءَ ہمے کہ منا لاگر گوشت، تہ منی اندر ءَ آئی ءِ گوما نزیکی و سیادی ءِ مارشتے ءَ سر چست کو۔ ہمے دمان ءَ من مات ءِ ترانگ ءَ کپتاں کہ آئی ءَ ہم منا لاگر گوشتگ ات۔ ماسی، ترا مردین نیست؟ بزاں چک، مردم، برات یا دگہ؟ اے بازار ءَ جنینی دکان ایوک ءَ تئیگ ایں۔ پمیشکا من جست کت کہ اے بازار ءَ چد ءُ ساری جنینیں دکاندار نہ بیتہ۔ من دکان ءِ دیم ءَ ٹیبل ءِ سرا نشتاں۔ پرچا زاناں؟ من مونڈ ءُ لنگاں؟ من وتی ذمہ داریاں پرچا دگرے کوپگاں بدیاں؟ ہدا منا دست و پاد و عقل و ہوش داتہ۔ من وتی لاپ ءَ وت درگیت کناں۔ مردین ءِ ضرورت نہ ایں چو۔ ہمے دمان ءَ گراکے اتک و ماسی گوں ہمائی ءَ دلگوش بوت۔ منا مرد نیست، بلے چکے منا ہست۔ آ چہ گراک ءَ گیشت و پدا دیمے گوں من کو۔ مرد نیست و چکے است؟ مرد بیران بیتہ؟ اگاں سون و برات بیتگے؟ اناں، اناں من سیر نہ کتہ لاگر، بلے منا چکے است۔ گوں آئی ءِ گپ ءَ منی جست کنگ و آئی ءِ کسہ ءِ بابت ءَ زانگ ءِ واہگ گیشتر ودت۔ سیر نہ کتگ و چکے است؟ اے چون؟ منی سر پر بیگ ءَ نہ ایں۔ بچار لاگر، تو منی رازاں پچ گرگ لوٹ ئے داؤد، بلے بیا، بلے بیا من وتی کسہاں کاراں۔ اگاں دگہ گراکے میت و تہا مکپی۔ بلے نی بے وہدیں، چلنڈی منٹ شتگاں۔ آئی ءَ پہ کندگ گوشت و من ہم گل بیتاں و گیتر نشتاں۔ توپان سالے ات، نہنگ ءَ بلاہیں ہارے آورتگ ءَ، کور ءَ آ دست راہ بند ءَ۔ آ وہدی پل و بند نیست اتاں۔ داں ہپتگے ءَ کور گٹ ءَ۔ چہ مئے کور ءَ آ دست سیاداں یکے گوں وتی ہمراہے ءَ ہم گٹ ات و اشاں مئے لوگ ءَ داشتگ ءَ۔ لوگ ہما کڈو اتاں، چوشیں بان و بلڈنگ و آ زمانگ ءَ نیست ءَ۔ کمپان و چار دیواری ہم نیست ءَ۔ مئے و سئے لوگ اتاں، یکے ءَ من گوں وتی گہارے ءَ وپتگ اتیں، یکے ءَ منی مات و منی پت و یکے ءَ ہمے مہمان ما واپینتگ اتاں۔ آ وہد ءَ بلوچی ءَ مہمان نوازی ءَ مہمانے کہ لوگ ءَ ات گڑا درآمدی نہ بو۔ منی پت کہ وتی کار و روزگاراں در ات گڑا مہمان من چاہ و آپ و تام کتاں۔ ہمدا مئے چماں گوں یکے دومی ءَ ڈیک وارتگ۔ آ ورناہ ات، شررنگ و زرنگ و تواناہ۔ منی ہم ورنائی نوک رود ءَ۔ گوں ہمے یکیں دیدار ءَ ما وتارا گوں یکے دومی ءِ دامن ءَ قید و بند کت۔ ہپتگے ءَ رند کور ءَ راہ دات و آ واتر شتاں۔ اے روچاں ما شر ابیتک و بے تاہیر بیتگاں۔ گوشئے ما چیزے گار کتگ ءَ۔ اودا ہم ہمے آس ماں آئی ءِ دل ءَ روک ءَ۔ کسہ ءَ گونڈ گراں کہ بے وھد ایں۔ مہلوک دراہ شتگ ءُ من تو نشتگ ءُ گرنچ بوجیں۔ گڑا تو اے لاگر ءَ چہ دوران داں روشم ءَ اتک ءُ ما پل ءِ پشت ءَ دیدار کت ءُ وتی دلانی زنگ ششتاں۔ شپے شوم ءُ شپے نگبہت۔ ہمے درمیان ءَ تہاریں شپے ءَ ما وتی پلگاریں اشکار ءَ پولنگیں جامگے گورا دات ءُ وتی جسمانی گرمی سارت کتاں۔ چد ءُ رند اے کسہ ءَ وتی راہ تاب کت۔ آئی ءِ واہگ کم بیان اتاں۔ ہپتگے برے ماہے ءَ رند ما ڈیک وارت۔ من آئی ءَ باز منت کت، گریت ءُ پریات کت کہ نوں بیا وتی مہر ءَ پلگاریں، ہور بیں، سیر کنیں، بلے آئی ءَ آئی ءَ منا بددست و کہبگیں جنینے گوشت و منی نیمگا وتی راہ گیشینت۔ ہمے توکا من آئی ءَ نپرے پر کت و حال دات کہ تئی عشق ءِ آسانی برانزاں شہم داتگ و تو چکے ءِ پت بوگا ئے۔ آئی ءَ اے گپ مان نیاورتاں، انگو چکی ہم نہ جت۔ وہد گوزان و سک دیر گوست۔ آ چہ اے ہلکا ہم در اتکگ و دگہ نیمگے شتگ ات۔ یک روچے منا حالا گپت کہ آ پہ کارے ءَ ہمے ہلکا اتکگ۔ گڑا من نپرے پر کت و حال دات کہ تئی کشتگیں توم رستگ و منی گوہار ءَ وتی نام ءَ کتگ و رودینتگ۔ نوں منی گوہار چداں لڈتگ و شتگ و تئی جنک منی امانت انت۔ انچوش کہ تو منا وتی آس ءَ سوتک و پدا آپ پر نہ ریتک و شت ئے، تئی چک ہم جنکے۔ من وتی اے اندر ءِ جمبوریں آس ءَ تئی جنک ءَ سوچان و بریجاں۔ انچوش کہ تو منا وسانی گورما دور دات و من ہم تئی جنک ءَ ہمے راہ ءَ کاران و وتی بیرا گراں۔ گوں ہمے گپ ءِ سر بیگ ءَ آئی ءَ آس ماں پشکا کپت۔ روچے 10 رندے کت، منی لوگانی پیشگاہ ءَ پر ترے۔ بلے نہ من گوں آئی ءَ دچار کپتاں، نہ من آئی ءِ چک آئی ءَ پیش داشت۔ نوں ہما انت کہ مار کجا بباں۔ آ گوں وتی چلی ئیں چادر و درتگیں پچ و سڑتگیں دیم و لیگاریں جانا ہمودا پانگیں۔ ماسی ءَ منی نیمگا چارت کہ من گوں دلگوش آئی ءِ کسہ ءَ گوش دارگا اتاں۔ نوں کسہ ہلاسیں لاگر، بریں کہ بے وہدیں۔ بلے گڑا تئی چک؟ من پہ جھکگی جست کت۔ لاگر، ترا ہم باور بوت کہ منا چک بیتا؟ آئی ءَ کندت و پدا ہچ نہ گوشت۔ ہمے میان ءَ ملنگ دادو ءَ وتی نپاد سری چادر کوپگان ات و دکان ءِ دیم ءَ گوست۔ آئی ءَ وتی دکان ءِ شٹر جہل۔